وجود کس باغس اس حیاتی ہند گلاب پھلے پھول یا پھل ات سگ حیاتی ہند حیات نبی سندے ناگر میچو صرف ظاہری چشمہ آرام کران دل چھ شنگان دل چھان بیدا کیا اگر کائنات کس مرکز سے نندر کے اگر کائنات کس محور سے نندر کے یمس اند اند کائنات نظام کت کر اگر سی شنگ کائنات کس تھو ہوشا یہ گو حیات نبی یہ گو حیات نبی اہندی دل مبارک کی حیاتی سی سوری کائنات حیات حضرت امیر میر سید علی رحمت اللہ علیہ قدس اللہ سرہ علی فرموک ہر کلی کو رست در باگے وجود آبی حیوانی ہمہ از جویوز فرموک وجود کس باگس یس کی حیاتی ہن گلا پھلے پھول یا پھل ات سگ حیاتی ہن حیات نبی سنگے ناگر آدھے یہ کیا ون طالبان درود پڑھو اکی لٹ دوپن یا حیا اگر سلی شنگ گڑ پکنات مہ روز کائنات مچھ گردشس مز صبح شام گردشس مز رات دہ گردشس مز کی مدینس مز حیات سونا بوزن چھو امی حیاتی ہن گواہی چھ نماز مز دن السلام علیکم ایہا النبی ای نبیا بوزن وال نبیا حیات نبیا بوزن وال نبیا چیٹ سلام بوزن وال عاشقن دن گمزدا دل سدا زندگی مدار